بیا القصہ۔ القصہ، القصہ۔ اچھا، ما کار نہ کناں، بلے خیر۔ نی ہمشی امیر ارسلان ءَ جست کو گوں ما چہ کار دارے؟ دکتر ءَ گو 10، 15 روچ پیش کہ من شراب بیتگاں، شراب ہم وارتگ و ہمشی کہ نی ہمشی پنچ نفر مارا کہ تعریف کتگ و کہ امیر ارسلان ءَ چو جنگ پولاد زرہ گوں جنگی کتگ و چو اتکا پولاد زرہ یوں میدان ءَ کشتہ، طلسم باگ پازری پروشتہ، تا من پریب داتہ، زہم زمرد نگار چائی گپتگوں و زہم سرا من زخمی کتہ۔ چم سک شجاع بیتہ، ترستگ و منا بگری۔ گوں ہما یک زہم اکتفاؤں کتہ، زہموں زرتگ تتکگوں۔ داں ہنی ہچ جاگہ آرام نہ گپتگوں، داں وتارا بہ اے مملکتا رسینتگوں۔ چہ تمام جاہاں بہ شہر صفا و باگ پازارا دیرتر ہستیں۔ گمان نکنوں کہ آئی چہ آ زخما، چہ آ زخمی کہ من آئی ءَ جتہ بمری، پرچا کہ مرہم آ زخم مغز پولاد زرہ کمر وزیر کہ ہستیں، من وت آئی بہ مصلحت روزگار واسطہ اڈ کتہ داتہ، پیش آئی ہستیں۔ یقین زانوں زخم آئی معالجہ کتگ و اگر در مشرق مغرب عالم من ببوں، بہ دنیا بباں، آ کئیتیں۔ شپ روچ چہ اے بابت ءَ آرام نداروں۔ پتا منیگا گوشتہ، پتوں، پتا منی گوشتہ، ملکہ، پولاد زرہ دیو چطور گوں آ تمام شجاعت و ساحری گوں ایشی سبکیں بنی آدمی ءَ کشتہ؟ قوت بازو حریف آئی ءَ نبیتہ چطور؟ گوں علم سحر ہاں چاری نہ کتہ۔ وت اگر لنٹاں تکان بدن کہ دنیا آس جاں، پرچے سحری نہ کتہ۔ اپریتہ سرے تکان داتہ، کندتگی، گوشتی کہ پادشاہ، پتی خیال رسی اے پسر بنی آدم ہرچی ایشی سحر اصلاً اثر نہ کن، گوشی یہ انچیں بلای عجوبہ ہستے کہ ہچ شکار نہ کن۔ شجاعت و دل جرأت شی آ پیما ہستیں، صد چو مثل رستم دستان سام نریمان طفل نہ گوشی شی دیما و وتا ہچ کسا حساب نہ کن، تا آسمان سائی بہ زمین داردہ۔ چم روزگار چہ حسن و جمالا برازندگی و شجاعتا مانند آئی من ندیتہ۔ کافی ہستیں کسی تاب یک نظر دیدار آئی ببی۔ پتوں گوشتہ، ملکہ تو سک چہ اے جوان ترستگے۔ یک بچہ بنی آدمے چہ وجودے داری کہ نزدیک 2 ساعت ہستیں چہ شجاعت آئی تعریف کنے۔ ہزاری ہم کہ شجاع پردل ببی، چہ منی چک ملک سوبان ءَ چہ شجاعتر نہ۔ اپریتہ گوشتہ، صد مثل ملک سوبان گوں یک تانہ نیزہ در روچا کہ مصاحب دست وت بندی۔ تا ندیتگ ء نزانے۔ چہ اے ہبرا منی برات ملک سوبان متغیر بیتہ، گوشتگی ملک ء ہبرا وت دپیگا بفہم و ہبر بکن۔ چک بنی آدمے گوں اے تہنا نیزہ کہ دست منیگا ببندی، مگہ صد چو مثل آئی طفل بازیچہ وت نکنوں۔ منا آر کئیتیں کہ گوں جنگ گوں بنی آدما گوں یعنی ہلکہ رکاب بلوں، رستم اسفندیار تا میدان منی نیستنے۔ چہ اندازہ چہ بنی آدما تو ترستا گوشی؟ نی و تعریف آئی، آئیگا کنگے۔ من ء ندیتا تا بزانے شجاعت بچہ بازی چہ اندازہ تعریفی ہستیں۔ اپریتہ گوشتہ، شاہزادہ لاپ تنہا جنگ بیجا ہستیں۔ اگر در روچ رزم تونست گوں آئی مقابل ببے، آ وقت تعریف وتیگا بکن۔ براتوں گوشتہ، بر من واجب بیت کہ دگہ آرام مگروں تا خاک ما کاسہ سر پسر بنی آدم مکنوں۔ نشانا نشانی ندوں کہ نشانت دہوں کہ لاپ جنے یا راست گوشے۔ اپریتہ گوشتہ آئی چہ کجا پیدا کنوں؟ اپریتہ گوشتہ، اپریتہ گوشتہ شاہزادہ، گوشتی لاپ جنے، یعنی تو تعریف کنے الکی ایں، نی منی سرا واجب بی کہ یعنی ما بروں سب کنش سرا بنی آدما گوں جنگ بکنوں، نشان دوں کہ تو لاپ جنے یا راست گوشے۔ اپریتہ گوشتہ آئی، اپریتہ گوشتہ آئی چہ کجا پیدا کنوں؟ براتہ گوشتہ مملکت سپاہ لشکر کشوں، من روں دمار چہ روزگار ملک اقبال شاہ و ارسلان در کاروں۔ پتا گوشتہ وتارا اپس دردسر مدے، اے امر ہم بہ ما بہ ہچ کس واضح ہستیں کہ امیر ارسلان رومی گوں تو برابر نہ ایں۔ چہ لازم است کہ لشکر حرکت بدے، وتارا زحمت بدے؟ من کہ پت تو ہستوں، ترا چہ تمام بہتر پجا کاروں۔ در دل و قوت، زہرہ قوت بازو تئیگا نظیر نے، یعنی تئی مٹ نیستیں۔ اپریتہ سرے تکان داتا، لبخندے جتگی، ہچی نگوشتہ۔ پتوں گوشتہ پرچیا ساکت بیتے؟ گوشتی جواب ہبر شمارا ندوں تا روچے کہ یعنی تئی کہ پسر ما میدان گوں امیر ارسلان روبرو بہ بی۔ پتوں گوشتہ امیر ارسلان آ زہرہ و چہ کجا داری کہ بہ مملکت جان بن جان پاد ایر بکن؟ ما ہم نیلوں ملک سوبان کہ بہ ہاک پریزاد بروتیں۔ فعلاً در امان، در منی امان توکہ 100 سال ہم تو بہ روی دیدگان ما نگاہ ما ہستے۔ تا در نزد ما ہستے امیر ارسلان کہ سال ہستیں، پت آئی ہم بہ تو دسترسی نداری۔ اپریتہ گوشتہ اے ملک جان شاہ، راست گوشے، لیکن منی مقصود ہستیں کہ بہ خدمت تو اتکوں، اگر حاجت منیگا بر کارے پورے کنے بہ نزد تو مانوں و چہ تئی کنیزاں ہستوں۔ اگر بہ گپتہ من عمل کنے بگوش تا زیت ہستیں کہ بہ فکر کار وت ببوں۔ پتا منیگا گوشتہ تئی درخواست چی انت؟ گوشتگی من لوٹوں بہ طلب خون وتی چوکہ پولاد زرہ بہ سر اقبال شاہ و امیر ارسلان لشکر بکشوں، خونخواہی وتی چوکہ بکنوں۔ نزد تو اتکوں کہ منا مدد بکنے، اگہ بہ خاطر من بہ سر اقبال شاہ و ملک شاہ رخ شاہ و ارسلان لشکر بکشے، بنی آدما بکشے، سئے مملکت، سئے مملکت مزنیں پریزاد ثروت 10 سر پادشاہاں کہ در باغ پازر ہستیں صاحب بئے کہ منا گوں مملکت گوں دولتا کارے نیستیں، مگر کشگ قاتل پولاد زرہ۔ بہ علاوہ جنک پوتر شاہ پرنگی ء کہ من وجاہت و خوشگلی ء یگانہ آپاک، یعنی یگانہ دنیا ہستیں۔ امیر ارسلان بہ خاطر آئی در ملک پرنگ وجاہت یگانہ در ملک پریزاد اتکہ۔ در بند من ہستیں، آئی ء وتی چوکا ملک سوبان ء دوں۔ ایشی ہم زانوں کہ اگر من نزد تو بمانوں، بہ جنگ امیر ارسلان بمانوں، بہ جنگ امیر ارسلان مروں، آئی بہ خاطر فرخ لقا و بہ دست آرگا زہم زمرد نگار ہر جای عالم کہ ببوں، پہ دنبا منیگا کئیتیں و تا منا مکشی دست چست نکن و اگر تو بر سر آئی لشکر نکشے کہ بہ سر کشور تو کئیتیں۔ اگر امیر ارسلان بیایتیں، منا امداد کنے، بہ سر آئی لشکر کشے، باز وتارا باز شریں، نزد تو مانو، اگر لشکر ندئے، بہ من بگوش تا بہ جای دگہ پناہ ببروں۔ و چہ کسے دگہ امداد کمک بلوٹو۔ ہمے کہ براتا نام پارکلکا اشکتہ، گوشتگی لشکر کشگ منی پتہ، ما اصراری کتہ باز، اپریتہ آ اندازہ وسوسہ کتہ تا پت منی راضی بیتہ۔ بہ مملکت پریزاد سپاہ کشتہ و سپاہ کشتہ و بہ خون پولاد زرہ کہ بلوٹی کشندہ آئی بہ دست بیاری و قرار بر اے ایر کتہ کہ 100,000 لشکر جمع‌آوری بکناں، سک زیت بہ مقصود برواں۔ وقتے کہ بہ لشکر کشی ءَ قرار بگراں و مشورتان کتگاں، براتا منیگا کہ سالہا دنبال، یعنی طالب لوٹوک زہم زمرد نگار بیتہ، بہ اپریتئی گوشتہ، اے ملکہ، زہم زمرد نگار تو چے کتہ؟ اگر چہ ما امداد لوٹئے، باید زہم زمرد نگارا بہ من بدئے، تا گوں ہما زہما امیر ارسلان ءَ ما میانا در برابر ءَ تئی چمگا دو نیم کنوں۔ اپریتہ گوشتہ، اے ملک سوبان، الحق آ زہم برازندہ کمر تو بیتہ، لیکن ہزار افسوس کہ کسے رنگ آ زہما تیگا دا قیامت دگہ نگندی۔ براتوں و پتوں جست کتہ، آ تیگ چے بیتہ؟ گوشتگی، در وقت آیگ خیالوں کتہ، شاید شما منا پناہ مدے، چون اے زہم دشمن جان من ہستیں، دشمن، اے زہم دشمن منی جانے، یعنی یقین زانتو کہ اے زہم دارگ وتی گورا نداشتگ، آہاں چہ من حتماً گریتیں و زہم سرا منا ہرگز، اگاں آ زہم مہ بیتیں، ہچبر ہم من کشگ نہ بوں۔ در ہر صورت، چونکہ زہم قاتل جان من بیتہ و وتی کرا ایر کنگ صلاح نزانتا۔ چہ حوالی قلعہ سنگ باران کہ گوستگوں، آ با آ قلعہ توکا من دور داتا۔ ہنو ما آ قلعہ ہمودیں۔ آ قلعہ ہستیں، قلعہ سنگ باران ہستیں۔ تا قیامت کسے با آ تیگ دگہ دسترسی نداری۔ فعلاً چہ ہول ءَ، چہ ترس ءَ جان کشگ بئیگا ما آسودہ بیتوں۔ زہم ہم باز ہستیں۔ آ تیگ بجز آ کہ سیر کشا بیتہ، حسن دگہ نداشتگی۔ بہ کار ارسلان کئیتیں کہ منا بکشی و ہر زہمے کشندہ ارسلان ہستیں۔ شما کہ بہ جنگ ساحران نرے کہ ہر زہمے کہ قوت بازو داشتہ ببیت، تونے گوں ارسلانا بکشے۔ پتوں و ملک سوبان چہ نابود بئیگا زہم زمرد نگار سک افسوز وارتہ۔ پس چہ آئیا اپریتہ گوشتہ، یعنی باز احتمال ہستیں کہ ارسلان بہ حاصل کنگا منی و زہم زمرد نگارے بیتیں۔ پتوں گوشتہ، باندا بہ سر ہر راہ اے مملکت من نگہبان کلوں کہ امیر ارسلان چہ ہر راہ بیتیں آئیا بگراں۔ من ہمے کہ اے ہبر اشکتہ یک کمکے خوشحال بیتگوں۔ گڑا زیرا پدا اے باگا من سر راہ ہستیں، شاید تو چہ ہمے راہا بیائے، چونکہ من مسلمان بیتگوں، تو ہم مسلمان یے، ترا چہ کیفیتا باخبروں کتا کہ پتوں گوشتہ، پدر، آ راہے کہ سر راہ باگ ما ہستیں نگہبان میل، من وت آ باگا روں، تا اتک شمارا چہ آئی شرا چہ باخبر کنوں، بہ شہری کاروں۔ اگر امیر ارسلان رومی چہ آ راہ بیایتیں، آئیا من گرون و نگاہی دارون تا شما بیائے۔ پتا منی ہبر قبول کتا، من سک خوشحال بیتگوں۔ روچ دگہ گوں اے 10 کنیزا پرہادا کہ منی محرم ہستاں مسلماناں، بہ اے باگا ما اتکگوں۔ شپ و روچ من دعا کتا کہ چہ راہ دگہ تو داخل اے ہاک مبئے، کسے غیر چہ من ترا مگندی۔ بحمدللہ، شکر خدا کہ بہ آرزو وت رستگوں۔ بخت تئی ہم بلند بیتہ، چہ اے راہا تو اتکگئے۔ پتوں گوں اپریتہ گوں ملک سوبان گوں 100,000 تن چہ بنی جان جمع کتہ، مرچی پنچ روچ ہستیں چہ اے ہاکا چہ رپتگاں و شہر بہ سہیل وزیر حرامزادگ سپرد کتہ کہ در دنیا کاپر حرامزادگ مثل آئی نیستیں۔ بہ سر تمام راہباں نگہبان، تمام راہاں نگہبان ایر کتہ کہ وقتے ترا بگنداں بگراں پیش سہیل وزیر ببراں۔ اے ہم سرگزشت احوال منی ایں۔ جوان، اگر تو امیر ارسلان ءَ بگش و اگر ہم نیستے بگش۔ امیر ارسلان ءَ گوشتہ، ملکہ، ہنی کہ تو اے طور با صداقت و راستی ہبر کنگئے، من ارسلانوں۔ و چہ ساعتے کہ چہ دروازہ مصر پاد بہ حلقہ رکاب من ایر کتہ، بہ روم رپتگوں و چہ روم بہ پرنگ تا ہما ساعت تمام احوال وتی بیان کتہ، ہمے کہ بہ نام اسم قلعہ سنگ، قلعہ سنگ و نام ملک شاپور کہ رسیت، دیتی رنگ چہ صورت جنکا پریت، رنگی عوض بی، حالی دگرگون بیت۔ گوشتی، اے ارسلان، چند سال ہستیں کہ من شپ روچ انتظار قدم تو بیتگوں۔ شکر کنوں خدای کہ بہ خدمت تو رستگوں و گیر اے کاپراں خدا نشناس نکپتگے۔ حالا بگش بگندوں اگاں آیگ تئی چہ مقصودے داری؟ امیر ارسلان ءَ گوشت، مقصود منی بہ دست آرگ زہم زمرد نگار و کشگ مات پولاد زرہ ہستیں کہ آئی ءَ بکشوں، ہاکسترا پولاد زرہ مات ءِ طلسم باگ پازہ را بپروشوں، فرخ لکا ءَ نجات بدوں، ملک شاپور ءَ چہ صورت سنگ ڈنا بیاروں۔ و جنکا گوشت، یعنی قربان پہ تئی جوانی ءَ، چہ اے خیالے کہ در سر دارئے، مگر تو یک بار دگہ زہم زمرد نگار ءَ ماں وابا بگندئے۔ امیر ارسلان ءَ گوشت، پرچیا؟ جنکا گوشت، زہم زمرد نگار در قلعہ سنگ باران ہستیں، چہ عہد سلیمان پیغمبر دہنی قدم ہچ پریزاد، گول، اپریت، لاکیس، بنی جان بہ 500 قدمی آئی نرستہ۔ و ہچ کس تا بہ حال دروازہ و اے خندق ندیتہ۔ امیر ارسلان ءَ گو، ملکہ ناچاروں در آ قلعہ قدم بلوں، تا بہ آ جاگہ مروں، زہم زمرد نگار بہ دست میاروں، ملکہ آپاکا نتونوں نجات بدوں، آرام نگروں۔ چہ آ گوستہ من کہ گوں منظر بانو مات ملک شاپور ءَ گوں عہد کتہ کہ آئی چکا چہ صورت سنگ نجات دوں، چطور بیتیں چہ عہدا وتیگا وپا مکنوں، یا کشگ بوں یا کارہاں وتیگاں بہ انجام رسینوں۔ من روچ قدم چہ دروازہ روم ءَ ڈنا ایر کتہ، داں ترک سر وتی جان کتہ و وتا کشتہ من حساب کتہ، حساب آورتہ۔ چہ کشگ بئیگا ہچ پکرے منا نی۔ نہ از کشتن، نہ از بستن، ندارم هیچ پروایی، من از روی که اینجا پا نهادم ترک سر کردم۔ گوشی، نہ چہ کشگ، نہ چہ بندگ ہچ پرواہی منا نی۔ من روچے کہ پاد چہ وتی روما چہ من ڈنا ایر کتا، من ترک سر کتا واجہ۔ واجہ اے ہم بی 19 دقت۔ فصل 16م۔ کتاب توکا فصل 16م، مئے کرا 22م ایں۔ قلعہ سنگ باران، قتل مات پولاد زرہ۔ واجہ۔ ایشی ءَ واجہاں شما گوش دارے، اے ہم بی واجہ 20 دقت۔ او، سئے 23 دقت و بین 60 خوردے، سلامت باتے، اللہ مہرے۔ او۔